أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين وليجة والله خبير بما تعملون. ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين. الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون. ماشاءاللہ آپ کے سامنے سورۃ توبہ کی آیت نمبر 16 سے لے کر 20 تک تلاوت کی گئی ہے. آپ کے سامنے سورۃ توبہ کی آیت نمبر 16 سے لے کر 20 تک تلاوت کی گئی ہے. ام حسبتم ان تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم. اکثر لوگ پڑھ لیتے ہیں ام حسبتم با پہ قلقلہ ادا نہیں کرتے تو با بدل جاتی ہے پا سے، جو اردو کا لفظ ہے، عربی کا لفظ نہیں ہے پا. قلقلہ ادا کریں گے تو قلقلہ ایسا ہوتا ہے کہ آواز میں ایک جنبش ہوتی ہے. با ساکن کی جب آواز بندہ نکلتا ہے تو ہونٹ آپس میں ملتے ہیں تو فوراً ہی جدا ہو جاتے ہیں.
أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين वलीजा। अक्सर लोग पढ़ते हैं वलल मुमिनीन वलीजा, हा की बजाय अलिफ पढ़ते हैं, तो ऐसा पढ़ना है कि आखिर में हा की आवाज़ आए वलीजा। वल्लाहु खबीरुम बिमा तामलून। मा कान लिलमुश्रिकीन अन यअमुरू मसाजिद अल्लाहि शाहिदीन अला अनफुसिहिम बिलकुफ्र उलाइक हबितत अअमालुहुम व फिन्नारि हुम खालिदून। इन्नमा यअमुरु मसाजिद अल्लाहि मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर व अक़ामस्सलात व आतज़्ज़कात व लम यख़्श इल्लल्लाह फ़असा उलाइक अन यकूनू मिनल मुहतदीन। अजअलतुम सिक़ायतल हाज्जि व इमारतल मस्जिदिल हरामि कमन आमन बिल्लाहि वल यौमिल आखिर व जाहद फी सबीलिल्लाह ला यस्तवून इंदल्लाह वल्लाहु ला यहदिल क़ौमज़्ज़ालिमीन। अल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू फी सबीलिल्लाहि बिअम्वालिहिम व अनफुसिहिम अअज़मु दरजतन इंदल्लाह व उलाइक हुमुल फ़ाइज़ून।